Îro roja îdê ye, anê yanê zelîle. Îro roja îdê ye, anê yanê zelîle. Kes li dûra tune ye, anê anê zelîle. Merhaba. Selam. Çi hal? Selam. Buyurun. Îda wan bereke be xeyam. Bir awê baş te başka. Em dibin ve îda çû bara derbas bî. Wala Eid me gid moldo derbas kir. Gid moldo. Gid moldo bi yani me Ha. taw nedijî Eidê. Tu tam tune bî wek berê çi tam hebî yani em bibin Wek me wek berê em dişîn dem dost û ehbab mesela em dişîn ji xwe re digerîn Ha. der dikin me qiçik derdixistin. Ha. Ê qiçik jî vê eqidîn di moldo. Eqidîn di moldo, ne? Ve ser tarafıyla derbas ki wek mesela Gî ser gî ser Dêke tarafî. xwe bofkî xwe xudanê dixwe yani Gî ser tarafî. gî ser tarafî no. Ferq mu bine îdê berê no ko çi ne? Fark berê Em bibin Suriye û vir heyo em bibin em nabin vir hezrê de ê berî hezrê xeyo solî çûnî mesela em berê ginde. Berê Pir hez bî. hezkirin zêde bî hezkirin pir bî. Ha. Naka mobînî Sûriye bi derê sperwa de. Êd me wek meselê me yeno kona em bên hezkirin kêm bê ne wekî berê werê. Non taban non tişkî. Ne wekî berê ne. Taban Xwedê hezkirin mobînê me dizle bike. Amîn, amîn. Fayde te û qiçkê te jî mübareke Te jî be xeyo mübareke be, û mesela. em te spas dikin. Ses çava. Hewasê xêr, Selam. xweş. Selamet. Qaltik merhaba. أهلين Merhaba. أهلين Buyurun. Merhaba. Eydi ben bereke be ha. Buyurun. Eydi ben bereke be إذا qaltik. شوف مبارك خالتك عند بين فرق ما بين عيدات معنوكا وعيد باري چنه؟ برتش هاي يعني مثلا عيدات باري چوبين عيدي باري يعني أكيد نمشي صار كان جو خورني نو اجتماعي نا خورن نادر نا كنت اجتماعي اجتماعي، جماعات دار. باري يوم دوام كي مازني خو ببينن جماري ما ماري جمع ماستر عائلة أري عم كي عويلي جمع ماستر ببينن وعيدي خو بيرو بكان و نعم. إيش يعني اللي ذاتي وعيدي نام وينوكو نعم وين نعم. وجه انا خوش بلينوكو نا وجه هو خوش بي تلقون مازن بلا حلب على الحلب مازن بي حلب مم. ده الشيخ مقصود دارده نا أشرفية اشرفيه إيه، عيدات باري چون نه أري نه نه والله متن لذاتي خو نام ويا نعم نوكو وقت بي سر طرفينو أري. جماعتنا خوشنا أري دا خدای ورنو بفتني جماعة آمين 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 شورك تاج ملاتي مينوكو اد چوچکرو نه مازن چوچکرو ای چیچک رو اد خوزم انه چیچ گل مزنی خوشی کن و احترامی مزن و پر رنده یعنی مازن والله. رنده و شوری مزن و جی مرچانه کن چانک یعنی این ما که انسانی مزن دغه شیرات که و گوتنه که المرا که انه غلط به بالعكس مصلحتي ما مصلحتي رد ما رد غزن، قارن مصلحتي ما رد قارن و دخوزن انه حياتك خوش تبيني جماعة تربع عيشك لكن- ما جماعة تربع لكن وأنا كي. بين قش ما جماعة خوش تربع عيشك طبعا وانا كي بس ما رد خو گل مزنی خو که مرا نو کافی لا كافي شورت مازن ما رو گرگه چانک نه مرا چانکه ساعت خوش خدك ايه تاجي خوش باز دكم. قل قل مرحبا اهلا شو حال؟ مرحبا. سلام عيد تنبركه بخير مراكبه فرايدا مرحبا عيد تنبركه ببيرت اهلا وسهلا شو كان شنو كان شوي والله الحمد لله خضر على راسي. يا اهلا وسهلا آه. ام پرس كان عيد بارو چوبي وعيد شو درباس كر في حزرا في درام والله عيد ما قد مولد در باسكر قد مالدو اره هرو اول رو هم دارتين عيد خو كان برو اول روح أري والله. عيد بيدو در نكتن هم دار رقم كدارن عجيب. طبعا ضمني حوراتي دو ها. ما دار دكات وال بدارون شلون نو ال تونا مال سر نشتما تونم على الس اسلم أسلم. اسلم آه، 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 أري. اذا زرت وسر جي تلفينو در باز كر فيديو در طبعا لا. اكيد هو فيديو ما جندرو دانكر ما اوروبا رو دانكر خضر خرو دوست احباب خو گيورو فرق أري. ما بين عيدات مع في زماني شو عيدات باري چوبي او فرق چوه تو کنی برای سبه مزیج خاوراد بی مدشی سر تربو لو داره شکر فستق دندک ملت بالا دکر لها عیده خب عبر دکر فتحو خو مد خون سر مریو كده سبه سر مزند خو مد سر کردی. مزند خو سبه هم سر تربو شیندو دفتلی مدشی دوست احباب و مرید خو اوپد خو معیدد خو به عبر دکرن اد مزمر مستر در از ما ماستر برگه مدشی از مزند خو معیده خو گندی رو دکر پوشه مدشی تنگی خورو تنگی خورو، دوست احباب رو مد کرن اذا كم زمانه نامو نامو. تلقون بروح شاطر. حلب. والله از لحلب رونشتبي تجي حلب نشتبي لحلب آه، بعديني عين التل. Ha بعيدين بعيدين هلوك طبعا. طبعا هلوك نزيكي هلوك. تجي الحلب رنشتي بتغوتشك. لا بخل عفرين ونشتري قيزة وبي منها كل فاتي منها. خذي واجع هو شو حلب معروف. كنت متزوجين شي حلب. كنت وضعي كنت باشقة بين جوي كنت شو بدو عيدو. كنت دي سرگيو. عيدو جوي كنت باشقة. داوتو. نعم. كنت بك بي وندغون تشوك بواتش ذكر راد بين بري رويد عيدي وانا سلام. بگی راد بین کنجی خو خو ذکرن دست کل پتت خو مثلا پیلوت خو ماموش ذکر خوش جم جیران سر تر باش لمیج سوی جومی جو کولد کت مثلا اي واجه هبي ايما نوكو ايما قلت تذكرن دورك مع مازن هبي ما في رد دوره عيدي. جمع دوره طبعا او كندر بي بود مع حيلك. جمع جي جمع جي دورك بابا كامل وش كجون قدينا؟ ديرسوني. ديرسوني ما شاء الله ديرسوني جماعة مازن ودارنا. بنده ونمرد ونمرد شيء عدنان دلبرين. عدنان دلبرين خذ رحمه خالك حاضر رحمه القليبي. ايوه كي جي اهلا وسهلا. اذا سبوز كان صعب امجي سبوز كان اهلا وسهلا. سلامات عمرك بلا بلا. السلام عليكم. مرحبا. عيد بركة بخير. بركة برایده ببینه. عيد بركة بخير. بركة. صعب بخير. ون عيد وا شو در بس بيسون؟ والله وقت عادي. وانا كي؟ وين اشتري؟ ايه تاجي وانا؟ قايت زونه ناد ناد كين هر جم كاسي ناد كين واره. وانکی در کی سر طرفینو دارو؟ کی سر طرفینو؟ خدا ند بعد داره دو. ها وانکی در بس بی والله. کی سر طرفینو ویدیو داره در بس. ايه تا شو در بس؟ نفس وكي الله ولي ما در بس. نفس وكي؟ نفس حياة ما در بس. حياة عيدت ما باري خوش من لينوكم. باره مقارنه ندبی یعنی چی تبی خود لی خوش بی عیدت تبی سبت سبت چی سر تربات یعنی امریک تا با کسی که تا با چی سر گنده یعنی دور نزدیک تا سر تربات دی وقت دن ناسه تمری تا دواتان دو چی خوش بی يعني تنكين طبعا نعم الحلب رنجتمي اخر فتره هم دواتن گنجاله گندی حبو حبو سيد ساغبه تيجي گندی حبو؟ رمضان بس رمضان؟ سر سليم اهلا وسهلا على راس خير ماشي هم سبوز خير عيدي بركه به فريد بن يا رب صافي قلا قلا مرحبا ديزو عيد اكل عيد مركبه خيام تاجي مركبه مرحبا شحول عيد مركبه خيام صافي من عيدوا بريقون بركيوبي من عيدوا هي سول شو دربوس بي عيدك خوش بو خوش بي بري رندو ما عبدنا هذه دي كاسي هذه هوا خوش بين بي ام شو بقنشتا نعم هذا هذا قصدي من عندنا بيع عيدو خوش بين عيدتنا باري خوش بين لا اي باري خوش بو اي باري خوش بين نعم انا كنت عيد هنا انا كو عيد نه کس کسی عبد بینه نه کس او دیگه سر طرفینو سر دارو لا انا حاطط تليفون جورنا علاقه جورنا نعرفه جورنا نعرفه اي سوريا جيج ما بدورن اذا وقت بخذ دستي جو عبد جنيه وعيد ما جو مركب ان شاء الله وايه مربيت جو اي والله على صغار جنبي بالك مرحبا اهلا وسهلا. عيدت عيدت ما تنبركي ببريجو. تنبركي عيدت ما باري خوش بين لانكو خوش بين. اكيد باري. اكيد باري خوش بين نعم. ليه؟ تنوف خداني خوبي. محمد. جو كدارة؟ جمركي. جمركي سر سري من. سيد بس. عيدت باري خوش بين لانكو عبد الصداق برسكا. اكيد باري. اكيد باري. چه فرق باري ونوكايا؟ رو تنوكو بتاني باري نوف خداني خوبي مريت دابين نوس بين. نوكو بتاني. نوكو بتاني وانا کی سر طرفینه و دارانه؟ ها و کرونا و کاز در نوکاوی. ما جیران میران در در زده معاونک. آره راست. وقت خدا به بله سر ما آمین آمین خدا دستی ما خدا مگیو ببدگینه. سعادت تا خوش راسته. على خيام السلام على راس. بس واذكر عيد تاجي واما حركس كي ثلاثه تاجي. يوم بركي بس السلام على راس على راس. هم گیشن طالب ویدیو شاله و عجبان بیم. جيد بنش دبين اوزد فيديوهات خوشه محتويات خوشه محتوى خوشه والمدعم نوكن دعمي وقتنا جرك قام بوقت فيديوهات ما هلكشن بيجن وقت بي ون نوف حوالي خدام مشاركه كن وسير كن حوالي خدام بالو كن ون دبين محتويات خوشه اي بار خوشتره ون تفاعل تنا تفاعل كوي بار اي نو كوي بار ديش رنتر تفاعل دبيون وقت اشتراك دوتن وعد نوف حوالي خدام بالو ذكر ذكر واسر فيسبوك مشاركه ذكر في فيديو رج دعم كان وانه كيف فيديو مد عجبين جبير ما كان بشتي مادن هم دوي دابار بهم كان جريوا افين جدريوا قد وقد كم نبي هرشاد وقت بن.